یار، یہ بڑے بندے نے، بڑے نے لوکاں نوں آکھیا یار، میوزک نہ لایا کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج 11 دسمبر 2025 اور دن ہے جمعرات نا، اور موجود ہاں رٹھوعہ ہریام برج پر۔ جس طرح کہ تساں لاسٹ ولاگ ماڑا تکیا سی، اس نے تساں دسیا سی کہ جیڑا تیسرا سیگمنٹ ہے، اس نے جیڑا نا سریے نا کم جاری ہے، اور ٹاپ نے جیڑے پائپ وغیرہ سن نا، کیبلاں نے، او رہنے سن، اور باقی جیڑا نا ٹاپ نا جالا جیڑا ہے، او نیکسٹ ڈے ہونا سی بالکل جناب اج۔ اور ہن لے کے جائی رہے تساں کی ٹاپ والی سائیڈ پر، اور تساں کی کمپلیٹ انشاءاللہ پروسیس دساں، پائپاں نی فٹنگ نا، اور باقی سریا جیڑا فائنل کرسن، اور پھر ہماری کوشش ہوسی کہ تساں کی اس ولاگ نے اندر کنکریٹ پروسیس جیڑا نا، او وی دساں۔ تے باقی انشاءاللہ جیڑی وی اپڈیٹ ہوسی، او تساں نال شیئر کرساں۔ اگر جلی کہ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، ویلکم آخنا تساں کی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں تکن لگے ہو جناب کہ راتی جیڑا ویو تساں تکیا سی نا، اس تو نیکسٹ لیول اپر ہن کم لا گیا ہوا۔ جیڑے مڈل والے پائپ سن نا، انہاں کی ہن اتھا فکس کرن لگے ہوئے۔ اور اس تو بعد انشاءاللہ اس نی ٹاپ اپر جیڑا نا، او دوبارہ تو جیڑا ایک سریے نا پورا جال بنسی۔ اور سٹارٹنگ جیڑا اس نا ویو سی نا، او تساں کی میں راتی ساری دسی سی صورتحال۔ اور اس لے تساں تکن لگے ہو جناب کہ جتنے بھی پائپ رہنے سن نا، او سارے جناب اتھے سیٹ کرن لگے ہوئے۔ اور اج انشاءاللہ سیکنڈ ٹائم کنکریٹ جیڑی ہے نا، او بھی ہوئی جاسی، اور اس نی انشاءاللہ تساں کی فائنل لک دساں جس لے بالکل ریڈی ہوئی جاسی جناب کنکریٹ واسطے۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نا تساں ویو تکن لگے ہو، اور تیسرے سیگمنٹ نی ٹاپ ہے جیڑی، اس نے اوپر جناب اج سریے نا کم جیڑا او سٹارٹ ہے۔ اور انہاں بڑے پائپ نے جیڑے، انہاں نے اندر جیڑیاں پانے نا بلیک پائپ، او ہن اسلام گڑھ سائیڈ اپروں تکو بورڈ چوں آئے ن۔ اور اتھوں ہن رسا جیڑا نا او تھلے سٹیا نے، اور رسے نال جیڑا نا انہاں کی ون بائی ون جیڑا نا او چائی کا اوپر ٹاپ اپر لے کے آئے سن۔ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہو جناب، رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ۔ اور ایہہ پائپ نا جیڑے او سم ٹائم اسلام گڑھ سائیڈ پر بھی لئی جانے ن اور اس سائیڈ پر بھی۔ اور اس طرح تساں تکن لگے ہو کہ رسا جیڑا نا او بیس نی سائیڈ پر گیا ہوا ہے اور اس نے نال پائپ بنی کے نا اتھوں اپر کھچی لیسن۔ اور اسے طرح پھر مڑی کے ڈھالنے نی سی تے پھر مڑی کے پارلی سائیڈ پر بھی لئی جانے۔ اے تکو ہن پائپ جیڑا نا اے ٹاپ والی سائیڈ پر ہن اچھنا شروع ہوئی گیا ہوا ہے۔ سریے نا کم جیڑا وے، او اجے وی نالو نال چلن لگیا وے۔ راتی وی جناب ایہہ بندے کم کرن لگے سن، تساں کی ساری صورتحال اتھاں نی دسی سی۔ بہت تیزی نال جیہڑا ہے ورک ہوئی رہیا ہے اور ایہہ کوشش ہے کہ اندھیرا پینے تو پہلے پہلے نا کنکریٹ جیہڑی ہے اس کی فائنل کرنا ہے۔ اور اگے پھر ہو سکنا کہ لنچ نا ٹائم ہوئی جاسی اور لنچ تو بعد پورا انشاءاللہ پروگرام ہے کہ کنکریٹ جیہڑی ہے نا او فائنل ہوئی جائے۔ ماڑی کوشش ہوسی کہ اگر کنکریٹ جیہڑی ہے نا او جلدی ہوئی گئی تاں اسے ولاگ وچ جیہڑا نا تساں کی کنکریٹ پروسیس بھی دساں۔ اگر لیٹ ہوئی تاں پھر ہو سکنا تساں کی تھوڑا انتظار کرنا پوے نیکسٹ ولاگ نا۔ اج میرپور سائیڈ پر بھی تین سیگمنٹ جیہڑے نے او مکمل ہوئی جاسن۔ اسلام گڑھ سائیڈ پر کل جیہڑا نا او تین سیگمنٹ جیہڑے نے او مکمل ہوئی گئے۔ اور اس تو بعد جیہڑا نا کیبلاں ہیبلاں پانے نا جیہڑا نا او پروسیس سٹارٹ ہوسی۔ ہن تساں تکن لگے ہو جیہڑے بلیک پائپ نا، انہاں کی ہن جیہڑیاں کیبلاں آلے پائپ ہن انہاں نے اندر پان لگے نے۔ اور انہاں کی پانے نا مقصد یہی ہونا کہ اے جیہڑا نا اگر کنکریٹ وغیرہ پینی ہے یا کوئی پیر ہیر پینا نا تے اے خراب نہ ہوئی جاون، اور بعد وچ جس لے کیبلاں پانے نے ظاہر ہے کنکریٹ ہوئی ہونی ہے، تے پھر اس لے تک رکاوٹ جیہڑی ہے نا اس نے اندر نہ اچھے۔ تے جتنے بھی پائپ پے ہوئے نا، انہاں ساریاں نے اندر ون بائی ون جیہڑا نا او بلیک پائپ آسن، اور اے ہارڈ پائپ ہونا ہے، اور دوسرا پائپ جیہڑا نا او نرم ہے، اور اس نے اپر جس لے لوڈ پینا نا، تے پھر اے اندروں جیہڑا نا پرابلم نہ ہوئی جاوے یا اسی کوئی اندروں کریکنگ نہ آئی جاوے۔ اس وجہ تو جیہڑا نا احتیاط نے طور پر اے ساریاں نے اندر انہاں نے بلیک پائپ پانے نے، اور بعد جس لے کیبلاں پینیاں نا، پھر اے سارے پائپ جیہڑے نا انہاں نے وچوں کڈی چھوڑنے نے، اور پھر مڑی کے انہاں نے اندر کیبلاں پئی جانیاں۔ اے تکو ہاں ہن لک۔ اے تساں ہن اس نی فائنل لک تکن لگے ہو جناب کنکریٹ واسطے، اور ہن ویٹ کرنے آں کہ جناب کنکریٹ پروسیس شروع ہوسی تے پھر تساں کی انشاءاللہ کنکریٹ پروسیس دساں میرپور آلی سائیڈ اپر۔ جی ویورز، تساں جیہڑی صبح نی اپڈیٹ سی نا، او ساری تکی ہے۔ اور کنکریٹ جناب مکسچر جیہڑا نا، او پہلا اتھا پہنچی آیا ہوا ہے۔ اج میں پلانٹ آلی سائیڈ اپر نہ گیا، کیونکہ ٹاپ اپر ہی موجود ہاں۔ اور ادھروں جناب تساں کی دساں، کنکریٹ پروسیس جتنا بھی آیا ہوا ہے، جیہڑا تیسرا سیگمنٹ ہے، اس نی ٹاپ جیہڑی ہے نا، او اج مکمل ہوسی۔ اور اج الحمدللہ تین سیگمنٹ جیہڑے نا، او میرپور سائیڈ اپر ہی مکمل ہوئی جاسن۔ تے اچھو ہن تساں کی دسنے آں جناب کنکریٹ پروسیس۔ تے ادھروں جناب تساں کی دسی کہ ویو، تے پھر جلساں جناب اینڈ پر، اور اتھا جناب کنکریٹ جیہڑی ہے نا، او پینا سٹارٹ ہوئی گئی ہے۔ تے اچھو ہن دسنے آں تساں کی اتھا نا ویو۔ اچھا، ہن لئی کے جلنے آں تساں کی اگین اینڈ پر، اور تساں کی سارا پروسیس دسنے آں رستے نا۔ اس کی خالی کرنے پے۔ اچھا جناب، اج لفٹ لگی ہوئی ہے اور اندروں مال نکل رہا۔ ہن پہنچی آیا جناب بالکل اینڈ پر۔ جی ویورز، تکن لگے ہوسو کہ کنکریٹ جیہڑی ہے نا، او سٹارٹ ہوئی گئی ہے۔ سب تو پہلے جیہڑیاں سائیڈاں ہونیاں نا، جیہڑے دیوار جتھے ہے، سائیڈ وال، انہاں دوواں حصیاں کی جیہڑا نا فل کرنے۔ فی الحال اس سائیڈ پر اجے فل کرن لگے ہوئے ہیں اور پھر دوسری سائیڈ کرسن اور پھر جیہڑا نا بعد وچ پھر اے جیہڑا جتنی ٹاپ تساں تکنے پے نا، اس کی بعد وچ پھر اینڈ وچ جیہڑا نا اس کی لیول کرنے۔ اے سائیڈ جیہڑی ہے نا مکمل ہوئی گئی ہے۔ ہن دوسری سائیڈ جیہڑا نا اس پائپ کنیکٹ کری کے لے کے جائی رہے۔ جی ویورز، ایک کوسچن آیا سی، ڈرین پائپ نا جیہڑے پانی کڈنے واسطے، مطلب، او جناب تساں کی دساں کہ میں آخیا وی تساں کی موقع پر جناب ساری صورتحال دساں۔ اے ایک پائپ ہے پیا ہوا ہے، ٹھیک ہے، اے ڈرین پائپ ہے، اور دوسرا اے تکو، اے تساں کی بڑا پائپ نظر آئی رہیا نا۔ اسے طرح دو اس سائیڈ پر ہن اور دو ہی پارلی سائیڈ پر ہن۔ ایک اے سامنے تساں کی نظر آئی رہیا اور ایک اس نے برابر اس سائیڈ پر۔ اے جیہڑے چار نا، ہر سیگمنٹ وچ چار جیہڑے نا او ڈرین پائپ ہن، یعنی کہ پانی نی نکاسی واسطے۔ ٹھیک ہے، امید کرنا کہ تساں کی جناب اے اج رپلائی جیہڑا نا او ملی گیا ہوسی۔ وقتی جیہڑا نا میں تساں کی رپلائی نہیں سی کیتا، لیکن اج تساں کی جناب اتھوں دسیا ہویا تساں کی کہ اے جناب جیہڑے نا اے ڈرین پائپ ہن۔ ڈرون کوریج بھی ہوئی رہی ہے اتھے نی۔ بڑے بندیاں نے مسئلے، بڑے نے لوکاں نوں آکھیا عیدی نہ لایا کرو۔ سامنے جناب اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ پر جناب تین سیگمنٹ جیہڑے نے مکمل ہوئی چکے ہیں، اور کیبلاں شیبلاں کٹنگ کے اور کیبلاں پانے نا جیہڑا پروسیس ہے نا، او سائیڈ پر ہوئی رہیا ہوا اج۔ اور اج انشاءاللہ میرپور سائیڈ پر بھی تین سیگمنٹ جیہڑے نا او مکمل ہوئی جاسن انشاءاللہ۔ اے جناب، گڈی خالی ہوئی گئی ہے اور دوسری گڈی ہن آئی گئی ہے۔ سورج وی جناب غروب ہونے لگا، عصر نیاں اذاناں ہوئی گئیاں۔ اج کافی ٹائم ہوئی گیا مکی، میں ایہہ ولاگ جیہڑا جائی کے اپلوڈ وی کرنا میں اجے، اور انٹرنیٹ نی جیہڑی صورتحال ہے نا، او وی بڑی خراب ہے، تساں کی پتہ ہی ہے نا۔ انشاءاللہ اس نا جیہڑا کمپلیٹ پروسیس ہوسی نا، اس تو نیکسٹ جیہڑا، میں ہن ہی جیہڑا نا اس کی اتھا اپلوڈ لان لگا، اور باقی جناب انشاءاللہ اس نے فائنل ہونے نی جیہڑی ہے نا لک، کوشش کرساں کہ انشاءاللہ میں تساں کی نائٹ ولاگ ہی دساں۔ جی جناب، اے سی اج نا ولاگ، امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ سٹارٹنگ تو لئی کے نا جیہڑا اج صبح نا جتنا کم ہویا ہوا ہے، پائپ وغیرہ پین، اس تو بعد سریا نا جیہڑا سی فائنل لک، او وی تساں کی دسی ہے، اور اس تو بعد جناب کنکریٹ جیہڑی ہے نا، او کنٹینیو ہے اس لے، سارا پروسیس تساں کی دسیا ہوا ہے۔ تے ہن جیہڑا نا میں جس طرح کہ تساں کی پہلے دسیا کہ ہمارا ولاگ جیہڑا نا او اپلوڈ کرنے نا ٹائم ہوئی گیا ہوا ہے، تے ہن میں ولاگ اے اپلوڈ کرساں، اور انشاءاللہ ماڑی کوشش ہوسی کہ جیہڑا اسپیشل ولاگ وچ نا، اس نے جیہڑے باقی کمپلیٹ ہونے نے جیہڑے پروسیس ہے نا، او وی تساں نال شیئر کرساں۔ تے اسے نال مکی اجازت، تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اللہ سوہنے نے حوالے۔